پوء به خوش هئين. هاڻي ٻيا سڀئي عمل کڻي آيا آهن، تون ڀلي ٿورڙا ئي عمل کڻي، جڏهن تون مان رب جي ٿورڙي ڏني تي راضي ٿئين ته مان الله به تنهنجي ٿورڙين نيڪين تي راضي ٿي پيو آهيان. او منهنجا مسلمان ڀاء! سبق ڪهڙو مليو توهان اسان کي؟ منهنجي محبوب مصطفيٰ سبق ڏنو ته ڪڏهن به ڪو پريشان ڏسو ان جي پريشاني حل ڪرڻ جي ڪوشش ڪيو. ڏکايل ڏسو ان جا ڏک دور ڪرڻ جي ڪوشش ڪيو. مقصد ڇا هو؟ اهو هو ته منهنجي امت هڪ ٻئي جي قريب ٿئي، هڪ ٻئي جا ڏک سک جا سمجهڻ جي ڪوشش ڪن. ضروري ڪونهي ته تنهنجي رڳي پئسن سان ڪنهن جا ڏک گهٽ ٿين. اڙي يار پئسو ته سخا آهي مڃان ٿو، ليڪن ڳالهه ٻڌ تنهنجي هڪڙي مرڪ به ڪنهن جي ڏکن کي حل ڪري سگهي ٿي. هڪڙو روئندو ٿو اچي، هڪڙو پريشان ڏکايل آ، بيشڪ هن کي ڪيڏي به ضرورت آ، ڀلا تون هن کي پئسا نه ٿو ڏئي سگهين، نه ڏي ڀلا مرڪ ته مفت جي آ، رڳي هن کي ڀاڪرڙ پائي آٿت ڏيسين چوينس يار ڳالهه ٻڌ، الله مالڪ آ، ڇو پريشان ٿيو هين، يار کل ته سهي، خدا سخي آ، هن کي ٿورڙو آٿت ٿو ڏي، گهڙي کن جي لاء هن جي پريشاني تون هتي دور ڪر، منهنجي مديني جي مير فرمايو، ارحم من في الارض يرحمک من في السماء، تون زمين وارن تي رحم ڪر آسمان وارو تو تي رحم فرمائيندو. دين اهو اٿئي، اسلام اهو اٿئي ته تون الله جي مخلوق سان پيار ڪر خالق تو سان پاڻ ئي پيار ڪندو. ته منهنجا دوست موٽي ان پهرين جملي تي اچان. ته هر محفل جو روح به هوندو آ، هر محفل جو جسم به هوندو آ. هن محفل جو روح به آهي ۽ جسم به آهي. جسم اهو جيڪو ظاهري ڏسو پيا، روح اهو آ جو جيڏي مهل قرآن هلي ته اکين جي آڏو ڪعبي جو ديدار هجي. منهنجي مصطفيٰ جي نعت هلي ته گنبذ خضرا آڏو هجي. تون چوندين ته يار مون ڪعبو ڏٺو به ڪونهي، گنبذ خضرا ويو به ڪونهان، تصور ڪيئن ڪيان؟ اهو ئي ته مزو آ. اڻ ڏٺو سودو ان جو مزو ئي پنهنجو آ. ڪهڙو سودو؟ ڳالهاء ڳالهاء ڪهڙو سودو؟ اڻ ڏٺو سودو ان جو مزو ئي پنهنجو آ. قرآن پڙهي ٻڌايئين يا شعر پڙهي ٻڌايئين جيڪو چئين سو ٻڌايئين. فيصلو ڪري وٺ ڇا پڙهي ٻڌايئين؟ ٻئي پڙهي ٻڌايئين ته اڻ ڏٺي سودي جو مزو ڪهڙو آ؟ پهرين رب جو قرآن ٻڌ. ان الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة واجر ڪبير. بي نياز رب قرآن ڪريم جي اندر سورة ملڪ جي اندر جيڪا عشاء کان بعد ۾ اڪثر پڙهندو به آهيان ٻڌندو به آهيان منهنجي بي نياز رب فرمايو ان الذين بيشڪ اهي شخص يخشون ربهم ڊڳا پنهنجي پروردگار کان ڪيئن؟ بالغيب، اڻ ڏٺي. اڻ ڏٺي، هي اڻ ڏٺو سسٽم آ نه. اڻ ڏٺي پنهنجي ڪريم رب کان ڊڳا، اڻ ڏٺي پنهنجي ڪريم رب تي ايمان آندائون، اڻ ڏٺي پنهنجي ڪريم رب سان پيار ڪيون. هتي ويهڻ جو اجر ٻڌ، الله فرمائي ٿو، لهم مغفرة، انهن کي معاف ڪري ڇڏيم. اڻ ڏٺو سودو. انهن کي معاف ڪري ڇڏيم، انهن جا گناهه معاف ڪري ڇڏيم. الله فرمائي ٿو رڳي گناهه معاف نه، ڇو ته هيء محفل عام محفل ناهي. ههڙي دجالي دور جي اندر منٽ منٽ قيمتي هجي. دنيا جون لذتون، دنيا جا مزا، دنيا جون لالچون جيڏهون ڪيڏهون ڇڪي رهيون هجن، سڀني کي سائيڊ تي ڪري يار جي ياد ۾ ويهڻ سڀ ڪنهن جي وس جي ڳالهه ناهي، جنهن کي گهرندو آ تنهن کي گهرائيندو آ. نه ڪهين سي دور هي منزلين.